یک بری پدا مرچی مچی پہ ہما تیر وارتگیں سنگتانی نام ءَ کہ انگت ءَ نادراہ جاہانی تہا پہ علاج ءِ واسطہ نشتگاں۔ مرچی مچی پہ ہما شہیدانی نام ءَ کہ آ وتی لوگاں در اتکگ اتاں کہ آ 28 راجی مچی ءَ ہوار باں، بلے نوں آوانی لوگ ءَ آوانی لاش رستگاں۔ مرچی مچی پہ ہما بلوچ بیگواہیں پسگانی نام ءَ کہ آواں منی و تئی، مئے و تئی آؤکیں پدریچ ءِ واسطہ وتی زند ندر کتا۔ 10 سال انت، 15 سال انت، 20 سال انت کہ پاکستان ءِ چیریں ادارہانی تہا دستا ٹارچر سیلانی تہا بند انت و اذیت سگگا انت۔ مرچیگیں مچی پہ چراگ و شہاب و ظاہر و درویشا گوں ہوار ہما ہزاراں بلوچ پسگانی ناما کہ آ بلوچ ءِ زمین ءِ سرا مرچی محفوظ نہ انت۔ آ وتی لوگ ءَ در کئے یک شہرے ءَ چہ دومی شہر ءَ سر بوگ ءِ واسطہ، بلے بلوچستان ءِ ہونی شاہراہ استاں۔ آ ہما ہونی شاہراہانی تہا وتی زند ءَ گوازیناں، بلے وتی لوگاں سر نہ باں۔ مرچیگیں مچی پر ریحان، انور و دگہ صدانی ہزارانی کساس ءَ ہما بلوچ پسگانی ناما کہ آواں بلوچستان ءِ ہزارانی کساس ءَ مال و مڈیانی بوگا چہ باوجود آ مرچی کینسر ءِ وڑیں شومکیں آماچاں وتی زندگی ءَ چہ دوچار کپگا نہ۔ اے مچی، اے تحریک ہر ہما بلوچ پسگ ءِ ناما کہ آ بلوچ تحریک ءِ تہا بلوچ اے آشوب ءِ ہاترا وڑے نہ وڑے ءَ وتی کنٹریبیوشن ءَ مان کنگ ءَ انت۔ مرچی من اے گپ ءَ گوں پہر ءَ یک برے پدا گوشاں کہ بلوچ راج ءَ بلوچ زمین ءِ سرا گوں وتی جہد ءُ مزاحمت ءَ وتی راج، وتی وطن، شرپ ءُ مزن شانی ءِ ہاترا قربانی دئیگ ءَ انت۔ آ کل راجدپتر ءِ بہر بنت ءُ راجدپتر ءِ تاکانی تہا باتیل ءُ سیاجی ءُ چلتن ءُ بولان ءِ برز ءُ بلندیں کوہ ءِ وڑا آوانی شان مزن بوگ ءَ انت۔ مرچی گوادر ءِ تہا بلوچ زر ءِ درداں چہ سرباریں بیچاڑی ءُ تنیگیں چولانی نیاما باتیل ءِ کوہ ءِ مزن شانی ءُ پر گنز ءُ پیشکان ءِ بیگم دردواریں چاگرد ءُ آئی ءِ زند ءِ زیب ءُ زیبناکی ءِ تہا مرچی ہم سید ہاشمی ءِ ارواہ ءِ گوانک ءُ راستی ءِ برز توار مئے عقل ءُ دل ءَ پترگ ءَ انت ءُ مارا ہمے مارشت دئیگ ءَ انت کہ شال پیسر سگار ءِ ارجان ات۔ شال پیسر سگار ءِ ارجان ات، دیناں بے سیتیں گنجیں گوادر شت۔ بے مٹیں مبارک قاضی ءِ ساچشت ءُ پگر ءُ پسنی ءِ سیراپیں ءُ سبزیں زمین ءِ گرمیں گوات ءِ تہا نازبوئیں ءُ شیرتامیں ہاموشی ءِ توار مرچی ہم مارا گوانک جنگ ءَ انت کہ داں سیویا بگر برو داں بے مرادیں گوادرا۔ تاں سیویا بگر برو داں بے مرادیں گوادرا۔ کجا کجا من گون نہ آں، کئے کئے منی نہ انت۔ مرچی ہم جیونی ءِ دیگر ءِ روچ ءِ بکگ ءِ دلکش ءُ تاہیر بخشیں ندارگ اندیم بوگ ءَ پیسر مارا ہمے کلوہ دنت کہ او بلوچ پادا، او بلوچ پادا، نوں چد ءُ گیش دیر مکن۔ دیر کنگ ءَ گوں تو تباہی، زوالی ءُ گاری ءِ ارجان بئے۔ نیستی ءِ دیمپان بئے ءُ تئی نام ءُ توار پشت نہ کپئے جہان ءِ تہا۔ منی راج، منی بلوچ قوم، مرچی بلوچ زندمان ءِ تہا زورانسری ءِ بیگواہی، بلوچ پسگانی جنگ ءُ کشگ، دو وہد ءِ چنڈ ءِ ناناں چہ بلوچ ءَ را پلگ بوتا۔ بلوچ ءَ را وتی زمین ءِ سرا درآمد جوڑ کنگ بوتا۔ زندگی ءِ حق، زندگی ءِ درائیں حقاں گوں ہوار چہ بنیادی و انسانی درائیں حقاں چہ زبہر کنگ بوتا و بلوچ ءِ زمین مرچی پہ بلوچاں ہوں تنگ کنگ بوتگ۔ تاریخ ءَ پچ کن و بچار کہ وہدے مزن مزنیں سلطنت و استاناں وتی جند ءِ مردمانی تہا وتی کانودی و اخلاقی بستار گار کتگ و آہاں درآمدی ءِ مارش داتگ، تاں زوال و پرشت و پروش آہانی نصیب ءَ بوتگ۔ مرچی بلوچ، پشتون، سندھی، دگہ دگہ نشتگیں قوم تئی بازیں ظلم و زوراکیانی آماچیں۔ پہ اے وڑ ظلم و زوراکی کنگ ءَ تئی گورا نہ کانودی، نہ اسلامی، نہ انسانی و نہ کہ اخلاقی جوازے است۔ بلے پدا ہم ایشاں اے گپ ءِ گوشگ ءَ، اے گپ ءِ دعوی کنگ ءَ لج ہم نہ کنت کہ ما ریاست ءِ رکینگ ءِ واستہ اے کاراں کنگ ءَ ایں۔ مرچی بلوچ شر زانت، شر سرپدیں کہ ریاست بلوچستان ءَ را پہ زور بیگواہی ءِ نیمگ ءَ برگ ءَ دور دئیگ ءَ انت۔ بلے نوں ما اے گپ ءَ گوشیں کہ نوں ما تئی زوراکی ءِ عمل و کرتوتاں پدر کنگ ءِ جہد ءَ کنیں، تاں تئی ہیال ءَ اے کل دروگ اَنت۔ وہدے ما بیگواہیں مردمانی جیڑہانی سرا گپ جنیں، گڑا مئے معاملہ ءَ را ہرچ نیمگ ءَ پہ زور پروپیگنڈا بہ بیتیں یا ہرچ وڑیں جیڑہ بہ بنتیں، آیانی سرا اے معاملہ ءَ را دروگ کنگ ءِ کوشش بیتیں۔ بلے مروچی ما بلوچستان ءِ ہرچ ہما کنڈاں گشتگیں و ما نہ صرف ریاست ءَ را بلکہ پورے دنیا ءَ را باور کرتا کہ ہما بلوچ کہ زی ءِ روچ ءَ تو ترس ءِ آماچ کتگاں، ہما بلوچ کہ زی ءِ روچ ءَ تو آوانی چک برتگ ءُ بیگواہ کرتگاں، ہما بلوچ مرچی روڈانی سرا در اتکا و احتجاج کنگ ءَ انت۔ ہما بلوچ ءَ را کہ تو زی ءِ روچ ءَ ترسینتگ کہ تو وتی چک ءِ نام ءَ گرے گڑا تئی چک ءِ لاش در کیت۔ ہما بلوچ زی ءِ روچ ءَ منی بس ءَ دگہ کسے بستگ ودار ءَ ات کہ کدی ایشانی گوما رابطہ بیت، کدی ایشانی کرا من وتی کیس ءَ رجسٹر کنی۔ بلے ہما بلوچ ءَ را تو مرچی وتی ظلم و زوراکیانی گوما انچو تربیت داتا کہ آ بلوچ ہما سیکنڈانی توکا مزاحمت ءِ راہ زوریت و روڈانا کیت بند کنت۔ نوں ترا اے سرپد بوگی انت کہ بلوچ مزاحمت ءِ کجام حد ءَ تک سر بوتا۔ ما شما بچاریں کہ مئے و شمئے سرا ظلم و زوراکی ءِ کساس چی انت۔ ما شما بلوچستان ءِ مال و مڈیانی گپا بل ایں، وتی حق ءِ حقوقانی گپا بل ایں۔ ما شما بچاریں کہ مئے شمئے ہما بنیادی حق، مئے شمئے ہما انسانی حق کہ مئے مرچی بیگواہیں مردمانی کھول چہ ریاست ءَ اے گپ ءَ، اے مطالبہ کنگ ءَ انت کہ اگاں مئے چک تو کشتگ ءَ گڑا آیانی لاش ءَ بدے۔ اگاں تو آیانی لاش ءَ دات کت نہ کرے گڑا تو آیانی ہما سڑتگیں جون کہ تو مرچی زمین ءِ چیر ءَ برتگ ءُ قبر کتگ ءَ، ہما قبر ءَ بر مارا پیش دار۔ اچ تو سادہ اے دگہ مطالبہ چے بوت کنت؟ بلے پدا ہم، پدا ہم ما اے دعوی ءَ کنیں گڑا ما دہشت گرد گوشگ بئیں۔ پدا ہم ما دگہ ملکانی ایجنٹ گوشگ بئیں۔ مئے و شمئے چہ ہما مئے بنیادی حق است، ہما زبہر کنگ بوتا، بلے دومی نیمگا اے ریاست ہمے توقع کنت کہ ما شما چپ بہ بئیں۔ مئے شمئے، مئے اے ریاست ءَ را شکست دئیگ ءِ اولی راہ مئے شمئے یکجاگہی انت، مئے شمئے یک تواری انت، مئے شمئے یکجاگہی انت۔ ما ہمینچو زیادہ ہم توار بیں، ہمینچو زیادہ یکے دومی ہم کوپگ بیں، ہمینچو زیادہ بلوچستان ءِ زورانسری ءِ بیگواہ جیڑہ بہ بیتیں یا آدگہ جیڑہ بہ باں، ما ایشانا پروش دات کت کنیں۔ نہ تو گڑا مارا شمارا ودار کنگی۔ ہما مردم کہ مرچی وتی لوگاں چہ در نیایگایاں، بلوچستان ءِ بیگواہیں مردمانی کھول ہستاں، آ وتی لوگاں چہ در نیایگایاں، گڑا آواں چہ بس منی ہمے یکے گپے، گڑا شما وتی چکانی لاشانی واسطہ ودار بکنیں۔ پرچا کہ اے ریاست شر نہ بیت۔ اے ریاست ءِ کرا شری ءِ توقع ہلاس کنگی۔ اے ریاست ءِ کرا اے امید دارگ کہ ریاست ترا تئی قانونی و آئینی حقاں دنت، گڑا اے گپا چہ نوں درا، نہ تو گڑا تو یک غلط فہمی ءِ توکا ئے۔ پرچا اے ریاست اگاں ترا تئی بنیادی حقا دئیگا بوتیں، گڑا کلاں چہ پیسر تئی چکا را غیر قانونی طور نہ برت، بیگواہ نہ کرت۔ وقتے آ چہ آ ہمے بنیادی حقا پامال کنگا، ادا کہ آئی ءَ را جست کنوک نیست، گڑا ادا ہم آئی ءَ را کس جست نہ کنت، کس احتساب نہ کنت کہ آئی ءَ تئی چک پرچا برتا۔ ما بس آخری ہمے یکے گپا گوشیں کہ مرچی دنیا ءِ ہرچ ہما کنڈا کہ بلوچ نشتہ، آ بلوچ نام ءِ سرا جنگ کشگ بوگا انت۔ ہر آئی ءِ پجار ءِ سرا جنگ و کشگ بوگا انت۔ بلے ما شما اے بلوچ چی کنگا ایں؟ ہمودا کہ یک گدست زمین مسئلہ بیت، گڑا دو برات وترا جنت و کشیت۔ ہمودا کہ یک زالبول وتی زندگی ءِ فیصلہ وت کنگ لوٹیت، گڑا ہما زالبول ءَ را غیرت ءِ نام ءِ سرا کشگ بیت۔ بلے شمے بلوچ مرچی روزانہ ماس گوار سڑکانی سرا گر کنگ بوگا ءَ پاکستانی فوج ءِ دستا، بلے ہمے بلوچ ءِ غیرت ہمودا مرتا، کدی پاد نیت۔ مرچی منا ترا بلوچ نام ءِ سرا منی تئی زمین قبضہ کتگے، مرچی منی تئی پجار ہلاس کتگ، مرچی منی تئی دود ربیدگ یک عیب نشان جوڑ کتگ، مرچی ہرچ نیمگا بلوچ زند زبر کنگ بوتگ۔